فرجة ان شاء الله يكون عرس كروي جزائري بين انديه يعني كيسكون مولوديا ما شاء الله، يعني مولوديا بطل الموسم الماضي و سيرتينمون دونك يكون عندها يعني ايضا دي زومبيسيون باش تزيد تلعب تكمل باش تزيد تسيطر على البطوله الوطنيه. اي بي دونك شباب القبائل اللي عندها اليوم ينافس ملعب كبير، وان شاء الله أن نكونوا في فريق قوي. La GSK donc alors à ce mois dans ce classico, mais ce classico de toute façon a toujours été une partie de foot entre deux grandes équipes qui se connaissent. ونتمنى ان شاء الله لي سوبورتور يكونوا متواجدين بقوه في المقابله الاولى، ويكون عرس كروي avec un fair play. وشباب ان شاء الله نتمنى ان شاء الله تفوز ان شاء الله في الكلاسيكو الاول باش تكون يعني انطلاقه قويه. نعم مي بون ان شاء الله le plus important c'est le fair play. Il doit ان شاء الله régner dans cette partie. Voilà, donc aujourd'hui la GSK elle a un beau stade, un stade magnifique. On a un staff machallah, الاستاذ الشيخ بن شيخه، et puis un encadrement aussi de qualité. ونتكملوا ان شاء الله يكون الانصار متواجدين بقوه باش يشجعوا الفريق تاعهم. وحنا نو سوم كونسيون يعني نو سوم كونسيون تاع بلا ريسبونسابيلتي بهذه الثقه ولا ريسبونسابيلتي والثقل. ونو سوم كونسيون بلي لي زوبجيكتيف تاعنا لازم لي تيتر. Ça nous sommes vraiment conscients, et c'est pour ça que nous sommes en train de travailler pour باش ان شاء الله يكون pour réussir ce challenge et ce défi que beaucoup de gens ont concrétisé كي كانوا في شباب القبائل. نتكلم على المسؤولين اللي فاتوا، رؤساء اللي فاتوا من خالف وبن قاسي ومحشرف حناشي ربي يرحمهم ربي يوسع عليهم. دونك اوسي دونك يعني ils ont écrit en lettre d'or l'histoire de ce grand club. كملوا ان شاء الله، نتمنى نكونوا dans la même voie et dans la même trajectoire. Merci beaucoup. ربي يخليكم.